اے جی چاہ پیو، چس آوے تاں ساکوں ولا ہیلو کریسو جو چس آئی ہے چاچے رحیم۔ واہ بھائی واہ۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا بھرا محمد طاہر، تے امید ہے جتنے وی میݙے ݙیکھݨ والے بھرا ہیوے سارے ٹھیک ہوسو۔ پیارے دوستو، سرائیکی فنکار، سرائیکی اداکار، ساݙے ہر دل عزیز فیض احمد فیضو، ککڑ باز اکرم نظامی صاحب تے ڈائریکٹر رائٹر احسن آفریدی صاحب، دوستو، کافی زیادہ محنت کیتی نے تے ہیں عید دے اتے تساکوں فلم ݙیندے پن۔ کھوٹے سکے فلم دی کامیابی توں بعد کھوٹے سکے 2 جیڑھا ہے کہ او بݨائی ڳئی ہے۔ تے پیارے دوستو، ایں فلم کوں کافی زیادہ محنت نال بݨایا ڳئے، شدید گرمی دے اتے بݨایا ڳئے۔ فنکاریں نے ٻہوں زیادہ محنت کیتی ہے کھوٹے سکے 2 کوں، کیونکہ کھوٹے سکے جیڑھی فلم ہے کافی زیادہ مقبولیت حاصل ہے، کہ فنکاریں دی کوشش ہے کہ جیویں او فلم کافی زیادہ پاپولر تھی ہے پوری دنیا وچ، ایویں جیڑھا ہے کہ اے فلم پارٹ 2 وی جیڑھا ہے کہ ہوں بلندیاں کوں چھوئے، تے جیڑھا ہے کہ اے وی کافی زیادہ ہیں فلم کوں وی لوگ ݙیکھن۔ ایہا وجہ دوستو، فنکاریں کوں ہک جا تے کٹھا کرݨ، ولا شدید گرمی اچ بݨاوݨ، کیونکہ فنکار دور دراز علاقے اچ رہندے ہن، ولا الگ الگ لوکیشن تے ونڄ تے اوں فلم کوں شوٹ کرݨ، دوستو، کافی مشکل کم ہوندے۔ صرف تہاݙی محبتیں واسطے، تہاݙے پیار واسطے جیڑھا کہ نا فنکاریں نے فلم بݨائی ہے، تے ایکوں تساں ضرور ݙیکھسو۔ زیادہ سے زیادہ دوستو، ہیں اساݙے پیغام کوں اپݨے بھراویں تک ضرور شیئر کریسو کہ کھوٹے سکے 2 فلم امدی پئی ہے، عید دے پہلے ݙیہاڑے ریلیز تھیندی پئی ہے ٹی پی رنگ چینل دے اتے۔ جی ہاں دوستو، ٹی پی رنگ چینل وی فیضو صاحب تے اکرم نظامی صاحب تے ڈائریکٹر احسن آفریدی صاحب، انہاں دا اپݨا چینل، جیویں ٹی پی کامیڈی ہے، ایویں فیضو ٹی وی ہے۔ دوستو، ٹی پی رنگ دے اتے ݙیوݨ دا مقصد اے ہے کہ جیویں ٹی پی رنگ کوں تساں کافی زیادہ پسند کریندے ہو، کافی سبسکرائبر ہن، ایویں ہی نال دے نال جیڑھا ٹی پی رنگ وی جیڑھا ہے او چلدا رہے۔ تے دنیا دوستو کافی تہاکوں پتہ ہے اڳی تے نکلدی پئی ہے، تے ہک شے دے اتے جیڑھا ہے کہ انحصار نہیں کرݨا چاہیدا، بلکہ مختلف جیڑھا ہے کہ نا ٻئے وی پلیٹ فارم بݨاوݨے چاہیدے ہن۔ تے ایہا وجہ دوستو ٹی پی رنگ دے اتے فلم ݙتی ویندی پئی ہے، ایکوں تساں ضرور ݙیکھسو، سبسکرائب وی ضرور کر گھنسو ہیں چینل کوں، ہݨ ونڄ کریں تے سبسکرائب کریسو۔ تے دوستو، ہیں فلم کوں جیڑھا زیادہ سے زیادہ تساں ݙیکھسو۔ فنکاریں نے دوستو تپدی دھپ دے اتے کم کیتے، تساں صرف ٹھڈی چھاں دے اتے پکھے دے سامݨے ٻہہ کریں تے ہیں فلم کوں ݙیکھسو، اپݨی فیملی نال ݙیکھسو۔ بھرپور کامیڈی توں اے فلم ہے دوستو، ہیں فلم ہے تساݙے تمام پسندیدہ فنکار تساکوں ݙیکھݨ کوں ملسن، جیندے وچ سینئر اداکار تاج گل خان صاحب، نظامی تے فیضو دا ابا، فیض احمد فیضو صاحب، مسکان خان، اکرم نظامی، زویا بلوچ، اکبر جلالی، زویا خان، شاہد عکاس، ثنا خان، شفو پہلوان، جی ہاں، شیدا ربڑی، فاخرہ ملک، سجاد گیڑی تے عامر مستانہ۔ جی ہاں دوستو، اے تمام فنکار ہن ہیں فلم دے وچ۔ تے دوستو، ہیں فلم کوں تساں ٹی پی رنگ دے اتے ضرور ݙیکھسو، اپݨے سڄݨیں کوں وی اساݙے ہیں پیغام کوں ہݨے نال شیئر کریسو، تے جیڑھے اساݙے بھرا نویں آئے وے ہیں چینل دے اتے، چینل کوں وی ضرور سبسکرائب کر گھنسو، کیونکہ اساں جتنے وی نویاں فلماں، ڈرامے، خاکے امدن سرائیکی فنکاریں دیاں اوندی اپڈیٹ ݙیندے رہندے سے۔ تے جے تک اپݨے بھرا محمد طاہر کوں ݙیسو اجازت، اللہ حافظ۔ دھم اپݨی آپ مچائی راہنداں، خود رو تے جڳ کھلوائی راہنداں۔ کراں تیݙی غلامی ڈھولݨا، میݙا نام نظامی ڈھولݨا۔ کراں تیݙی غلامی ڈھولݨا، میݙا نام نظامی ڈھولݨا۔ مشہور آں چرسی ڈھولا، جتھ آواں پئے ویندے رولا۔ جڳ سڑدے تمامی ڈھولݨا، میݙا نام نظامی ڈھولݨا۔ جڳ سڑدے تمامی ڈھولݨا، میݙا نام نظامی۔